هری بازوی کریمت عبدالوی بازولو کریمت سلاو و افدام همه باش بیتن. هیویا من اوا و هفتیکا پر شادی و ساخلم در باس کر بیتن. نوکه جین جبو پیشکش کرنا خلک کادیا پروگرام سرچنگ ددگل هوا دابم. بسپونسریا کافین گروپ بردامین دگل هوا. چپه نوید آرمان جایو خلکی شو که خلکن بوری اوه نشاندن و فکرنا دیلانن رسنن کردینه. هر وصف پروگرامش چندین برگن جورا و جور پکتید. کوپرکا اوان برگان دز زیتر فری دیلانن کردی بین هر وصف پزانینن گرنگجی سبارت دیلان و گووند و راوش و تیتارن جواکی زانین. افجا دیگل ما بمینن و دیر نچن. چوم دولا دارمازی هره بنفشه گهشتم دولا دارمازی گیجه تپوشی رشه دو طیرا لمن کرگازی هره بنفشه دو طیرا لمن کرگازی گیجه تپوشی رشه او جمش مایم دولا دارمازی کیجه وارده یمک جویان تپوشی رشه او دوم طیرال من کرگوازی هره بنفشه او دوم طیرال من کرگوازی کیجه وارده بما که جانت پوشی راشه بیویا و چنده پرکا اوسترانه پیون رسانن کردی هات بنا پاراسن زیده باری آوازاوه. هنرمند و دنگ بش هوشنگ نیرویی یک جا دنگ بشان کرده که خدمت که برچاف دبوار استرانا کردیا رسند ها بویه. هیویا بردامبونه بوید خازین دیگل پاراستنا استرانا کردیا رسند. نوکه جی جبو برهفکرنا جسته کی باش. امو هین دیگل گروپ برنامه سرچم کو راهنانا سه نپیک و ببینیم. هیویا تندرستیا که باش بو هر لایکی. حاضر بر راست چپ گلک یا گرنگیت و روزانه راهنانه که انجام دهی. نیلا یار یک ورزشی بید یا تابلوی که هنری بید. بو هر کاری که روزانه پیدویه راهنانه که انجام دهی به شیوه که زانستی جبو تندرستی که باش.
حاضر به خالا هفپشک نوبرا لوینه و لشیدا رتمه الویر رتم خالا کا گرنگه چونکی هر لوینه کا مروف انجام دادن تو چی رتمه بدل که و لوین واکی خوبیتن و تو چی لوینه جی بدل که رتم واکی خوبیتن چپ چپ بگیره راست حتی هم باش راهنان سر تابلوان خوین ملی دکن نه بس هم راهنان انجام دهن گلک جورین دیان راهنان هم انجام دهن دست پیک ید گران و هیدی سبک تعادل يلا كور دست خوش بن حاضر به ای بهویا وی چنده و اما فاج راهنانت افروکه جوار گرد بیتو دخواز تندرسیا که باش بو همیان وکی همی خلکان ما آماجه پیدای که دور بهدینان دور که برنیاس دوباره دیلان ستران کلتوری جیب شوه که گشتی که بصادان دیلانن برنیاس و جورا و جورت نوا دور آمده هنه اوه جاره تیما و کولرم پروگرام سرچم قصدا دوران نیروه یان کریه دا که دیلان اکا دیش دیلان رسنن کردی بو مبدن نیاسین دا امپیک و تماشاوان بین های حسب بیزاده بایلی حیلیلی کمی ویر شب حیلو یمانه های حسب بیزاده حیلی حیلیلی کمی در شهیلو یمانه های زینی بسر داده حیلی حیلیلی لغواب نقش حیلو یمانه های زینب صادانه حیلی حیلیلی لغابا بنقش یمانه های حسب بیزاده نوکه دور و نیروی جبو فیربونا دیلانا توسکی دیلانا توسکی دیلانه که تایبت دور و نیروی و آنکو بس نیروی اوی دیلانه کن جبو فیربونا دیلانا توسکی برنامه سرجنگ دو هنرمند دور و نیروی و میوان کرنه هم خیر هاتن بو برنامه سرجنگ برای دا دیلان 7 روزات هات نکرن دهوات او هندک جاسه روزا دفواجی هر حسات هات نکرن اونو که هین هر بردام سرویس تایلی یانجی هین هر وکینو که ما روزا که تنه آن دو روزا از بیجم دور و نیروه یا عشیر و نیروه یا جوازش همی عشیره دی چونکی دوات بدنگی بیتن چه بین قاعه هم هست 3 روز و 3 شبات یا دوات الوی دوره یعنی دور و نیروی یا لیچ دیلانه تایبت هنه کو ظلام کن جن نکن اوی دیلانه یان جن بکن ظلام نکن اوی دیلانه بگمان دیلانه تین هم گوتن آسترانه دا هم دیلانه دا جوازی ها یا جنومیرا وکی وک دیلانا ان بیجن هندک دورد بیجن ملانه هندک دور من نیویاد بیجنه دیلانا بینودانه یا جی دیلانا کیسکی یعنی یا کیسکی منم پکی یا کیسکی چه یعنی کی زمان بره دا دوات بردان نبو دوات دا کن حتی 2 ساعت و 3 ساعت دوات کن دواستن دمات دواستیان تعد بین دوات ها نبرد دا چی کن جگار که شوی ندابینه بابو دلیمت شو جگاره که دا زفرینه تای کیسکی
دا کیس که خوی نداره جگارت بر ربادان جگار خو کشم استراحت بس دعوت هنه تا بردان اشنی وقته هم دید برای خود کیس خلاص بونه همیاد جگارت خو کشان دو جاره کدی زفری تا دعوت سوک و جنا جف دیلانت کرد جنا اود کرد بس کیسی که نبو اوا دست تگو دود گرتن تو چه بو مسترانه که بیجی گو اف دیلانت بر تا بس یا همه اویدی جواز رستوران اگه بشه که جوازی یا جنو میرن عنده بشه های مومه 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 کته تمامه اوه یا ما ظلمه تمامه جنابو های مومه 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 کته تمامه سویک داره تا تا گفتم بس یا ما گرام بو دست بردای بون دست خود دابشن جگارت خود تکن خود برات تکنو دیلان هاید بجنه سیارکی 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 نفسی ملانا دیت تکرن بس ام پیچه پیت این پیش پیچه به راست پیچه گید بین پاش و دست تکو دو گیرین تنگیتن و خو حلاوتن اکا یعنی یا گل اکا سویکه یا ظلام سیارکی بمتنی و کستران بلکی نهاد بونه گوتن و کس واسو سویک بس پا دولو زرنا بون بس انده جورا مومسان آنها چونه داوتا اوت گوتن Holanda جلو داوتونه گفتم بله پا یا سیارکی یا سیارکیه وکی کیش بلبلو یعنی مثلا بله بلو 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 بله بلو سیرانیو بله بلو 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 بله بلو سیرانیو چاورش تجیکلو بله بلو سیرانیو چاورش تجیکلو بله بلو سیرانیو بله بلو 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 بله بلو سیرانیو بله بلو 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 بله بلو سیرانیو ما مستطوشه نوه چند دیلانت کردی با ما بیجی تایبتید گیره دای بنده وران ایرویا خودی گله جور دیلونایت های شیخونیا های سپیکا های ملونیا های شیرین لیلا های بوتا بجم حسب بایزاده های بوتا بجم گلشنیا های همش بیرومنین هکه ولا زور تینه کرن زور و کاکیوشنگ تو چه بیجی کیش دیلانت دون سویکن کیش گیرانن اوید وان اوید وان گوتی دیلانت ما سوک توسکه دیلانه کا سوکه سپی او سوکه یعنی حسب بایزاده یا سویکو های یا گرانه های ملانه سوکه سیارکی اوه گله که دیشی بلکه هبن بیرومنه بن اوه سوکن ید گران چیز گله که گرانه دواتا گروله جی تقریبا یا گرانه دواتا که تایبته شیخان یا گران ما هی ما توی مرجان ها گران هی دب مسترانه که بیجه کو بر دیلانا گرول بهت دیلانا دیلانه گران دیلانا که گران بر بهت کرن گروله هم دیلانه که گرانه هم سلیقه گرانه او بیوه یعنی مشتری بیجن بیجنو و گرن از دیگه گروله بیجن بلو مثلا آلمه و گریتن دو واسه خوشتر بیتن ای گروله مالام شنیا من گروله مالام هیل المکروله و ترک در دوله مالام شنیا من گروله ترک در دوله مالام کروله و پس نخود کرکوله مالام مستوشنگ ماشالله تمنه گله که بچی کو پزانینه گله که زدل دفته هنگ وی تمنه بچی داست می گله دیف چون کر گله با کلین مسا دف پزانینه همیش دف کی ورگرتینه اف پزانینه رحمه لبن دا پیرامنش دنگ بیجا بویه می گله جوا گرتن من قصد با جرت کردستان با کور کرن کو حفظ گندد من روایات کفنه وی آخه مجلای و کلینو دیف چون بوا کر کو کون یا فلکلوری بون افتشتمش کسی دون عمر واجی بله او تبو من ندانیاسین کی بو نوی چه بو رحمه خود لبیت نوی فاطمه بو فاطمه مناف خدا عفو کرد ان شاء الله ند گوتن پشتی ویدی مایا عمری ند گوتن لی پیزانین گله سر پیزانین هبون او بو کسی ند گوتن باز بوم بخو گله حشمت کر و تا تفایدک بو کلتور کردیش یش دو پیرا خو کری 400 سترانه دواتا يدبري مش ويواجهتن ما مستسن عن وكيا ديار ما مستهوشنگ
دنگ بیجه که گلکی باشه و دهاتیه که گلکی باشه تو جه هر روز یعنی دیلان باشی انجام دهیم بس تو استرانات بشی با دهاتیه خودی پیزانین من راستی وکی که هوشنگ بر هفنین راستی یعنی وکی هوشنگ که من هکو بین خبره صاحبیتن مجال ثانیه بله پا وکی گوتن امجد بیجن طبعا مونی کنان سنان معروفه بیجن مشهور نف ملت خودجی نف خلک کی دوجی یعنی بیجم تا سالت 86 و 87 حتی 88 هم در بدر بنا ترکو دیسا هر عوامل وقت مد گوتن جامن یا ود گیرو یعنی دعوت به تونه کردن بیکوزوا ود گوستن عوامل و اف دعوت پرید برن موشه او چه استران با او دمه و گاز نا بیکوزوا تا تا گوتن تو چه مسترانه وقتی مثلا بید بلا نیزوه مثلا بینی جاره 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 خزالو کامل جاره های جاره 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 خزالو کام جاره سیسنو کال بله گاره خزالو کامل جاره سیسنو کال بله گاره خزالو کام جاره خزالال دشت ته و خزالو کامل جاره خزالال دشت ته و خزالو کام جاره چجورا چه بویا ایک استرانگوتی او اوت رزبند یا دیلان دا خراب اگر بیت یعنی اوسا دیلان پتر پراش خز بیت بله بله اغلبات وقت طایره که دو بیجن شینا دویا بلکه خراوت گرا دوات جیتین دوات چریک حوزلای او دمات راوستن دلی وجه بین راوستن ما شقشقه دمات راوستیان همی دست قطن و پیک وده وگرن چه بوما استرانه بیشی؟ تو بوما بیجه همجدو دیالتا پی و دستاب قطی تظنی؟ چوتی تکرن یعنی سپیه که نفس سپیه تظنی تو چه نیشام ابدای ده نو دات راوستیتن بله یعنی کو انجام بدهید بله که زحمت نبید کرک حوزلای جحشک حوزلای کرک حوزلای بردازه یا گیای بردازه گیای بردازه گیای ای خدانی حالم ای خدانی حالم ای خدانی حالم ای راوستن مشق شق راوستن مشق راوستن مشق شق سینگه یارب شفق سینگه یارب شفق سینگه یارب شفق رامیسم انیاده رامیسم انیاده سشری نمیتونیم فری داتا یا دیلانا توسکی ببین ما نه و جا هم ده پوت سرچم که یاد بجنه سرکشیه دینف ما مستوشنگ کردم که ما مستا و تو دیلانا توسکی نیشام ابده توسکی توزه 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 و توزه ورا توزه و های توزه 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 و جرگه مره توزه و های توزه ورا برهاشو دم که ورا برهاشو های توزه ورا برهاشو دم که ورا برهاشو های والله نهم برهاشو بالله نهم برهاشو های والله نهم برهاشو بالله نهم برهاشو های توزه دگیرید قماشو توزه دگیرید قماشو های توز دگیری قماشا توز دگیری قماشا های توز که ورا بداره دم که ورا بداره های توز که ورا بداره دم که ورا بداره دیلانا توسکه توسکه یکیش دیلانن رسانن کردیه و از باید کم کس هبن که او دیلانه بزانن بله پا افروکه رکاتی ما وکولارن پروگرام سرچنگ ده باشترین شوا فری او دیلانه بین اف جا بلاد گل دست قطانن هوین گرم کرم کن استودیه دم باشتر خیراتن سرچاوا ما موسا گلک خیراتن گلک خیراتن ما موسا دوزانی پت وینا که بیشم اول برگه آمنه از گلک حجبه برگت کم و افجاره ما چینه هر جار ما پارچه کا جلو برگت کردی نه لافجاره ما کرسک کارسازیت کردی زاین دی بیچه بی همون دست خوص دانه بیم بس دست دیار که چه نام دیار نکه اوا کردا گوتنه گیجی سرهی بجنه رسته الناف دستی مستا الناف مستی رسته
رستل ناو دستی مسته مستل ناف مسته رسته رسته اصلا زانم باید کام وکی از بکم آن پیک ببکی تمام لیدا پیک ببکی تشیه آها درسته از بردم نه نو بیده نه تو وقتی بس- دا یعنی بری افکارگیه چکرنا جلو برگت کردی هبن کردا و گلک ملت دجی وان کارسازیت قدیم کود بجین وکو تشیه دست بگیری گلک جرام دیت یت نووا گلک ویدیوان دا گلک جان دا گلک بحثی بس من چه پزانین سرنینن بلکه گلک کساجی پزانین سر تشیه نبن کو دیتی نبینران بس و پزانین سر نبن چه که سبارت تشیه مباخ و تمام از بجاره بوتل سر بحث پارچه توی باغم اش سه پارچه پیتت اش نکله تشیه و هند بجنوه کوبکه تشیه بجنوه جی تیروکا تشیه آنکو راستا تشیه باشه نوکه او مام کاتا گوتی چهال سر به تشیه تیت مستا ناف دستی آها رستل ناف رسته. دستی مستا راستا هسه افت بیتا رست اه افت بیتا مست او جرا که ایتا رست تمام اه درسته شرمین خان تا پزانین سر تشیه هنه با هرگه منشنی هندک پزانین بخو کم کرن هگه برینو که من چه پزانین سر نبون درسته ای سیدا و اول هنگی جداب یعنی هندک آمیرت قدیم هبون کد گوتنی خرد اب خرطه اف داره و تاتا کولون و تاتا چکیرن وکی از زانم و من زانیم پزانی سر هی دست بکا جلو برگن کردی تشیه هاد بونا درست کرن نه؟ بله. همین جلو برگت کردیت راسن کم تشیه تنا درست کرن بله و گلک جوریت ویجی که تین چون که تو بیجی تشیا رستنا مرزی یا شلو شب کی تشیا یعنی همی اف حجمانین نه یوان بچیکتره و سفکتره اجبر کو میه مرزی یزرا و لازمه تشیا سفک بیتن داکو میوه نقطیتن راسته و یا مثلا بیجین یا پیرته میه تشیاوه مازنتره و درشتره و گرانتره او جی ساقه پتیتا چکرن گوره پتیتا چکرن کارینا چوخ نویا پتیتا بزحمته چکرن ما مستا کارینا نوی اگر تا کارت دا نکردی بید اکید یا زحمته بس اگر تا کارت دا کردی بو فتره که چند دیو باشم هر کسک وان تلفونا بهنه که بدنه رخه که فریه وی کاری بنه ایکش هم بوانا البته، بفایه هم البته. دزانن چاب کار بینن دزانن بوچه پزاینا سوارت زانن مانه شرمین خان نو که من تو کر بود است سوارت زانی و منوعه ورزشی که ناف دا هی یا ورشا دستا اره اره ما مستا بله. میجو تشی بو کنگی ورد گریتن پیش ام بچین سرمیجیاوه با خوین ام دا بجین که چند جورن دارا چید بیتنه و بله ما داراتیه هی یا اسپینداره هی یا گیزه هی دارمازی و داربریه هی لی اوا گلک پتیدا چکرن پتریا و نایاتیه یا چونکه داره که قایمه و دم حشک بیت سویک بیتن بولوینا تش یا بادرستنا یا می راست و اگر ام بین سرمیجا باخوین چه سالن دزدیشان کری نینن لی زفریتن بو پیش 700 سال بری زاینه بلکه پتریا ستران و جیروک و جیوانی که کردی ستران سرهات دا گودن گلک پندو مامک تشیس راز به مامکو راست. و پند ناف ده هاتی نگودن لیکن ام بیشین بلکل دورو برید مجی یه کار اینای بس دلیل که هات یا دیتن وینه که بری 700 سال پیش زاینه و وینه که جنگ کردام کرده کارینایه. و تشیل دستی داره اول وید گهینیتن که تشی آمیره که کردیه بله ما مستا گلک سپاس بو هوا بلی دیلانا خو فعلی تشیجی بکی دی محاوله کن انشالله چون گز ده هست کم هر این خانوات تا پشتی هریب همی قناقات تا واوردن و پاقش کردن اف بند که تو دبینی بریکا تشی تا بر همینون و همی جلو برگ و او اکسسوارات بر خود ین بریکا رکابیت بر درست کردن گلک سپاس ما مستا دوباره گلک سپاس بو هوا من گلک هش دیاری او خلکشی کرد گلک سپاس بودم ما مستا چون من نوید اوی جو که همی دیاری دین پروگرام سرچنگ دی را کین و پارزی گلک سپاس ما مستا بو من تشتاق بیا پرسیار بله توسکه که اول جارم گلت بید پیوا توسکه چه گره دوب دیلانه هیا من چه پیزانین دل سرنوینین بس یا از زانم گوریوی او برینو که حتی نو که اصل فیر بویم
دیلان زراوی که بابلکان توسکی او دیلان اوه ضربات بو اردی هین بری داجی آن جوخینه که دیلان کرن آن سربانه که دیلان کرن توز بو توز راد بو نوه یکی دیگه توسکی گوره یا از حل بخول عادی بله توز او جه دیلان لیتر توز لی راد بو راسته بله دیلان افجاره یا چایه یا صناحیه یا بزحمت دی چا بیتن شمپینگ و پکتتن دیلان اگه گلگا غریبه مت ناف نیروه یا اینای کو پرانیا دور و دیلان انجام ندن یعنی کم دور انجام دن بله دیلان که کو تتا هجمردن دیلان لاوکی بله راستیش یا غریبه گلک از خود بجم مکسه دو دیلان تکل بون یا بونه توسکه و که ما مستوار هلی برینو که ماجه پیدای زراوی که و بیچک و که شیخانی اجی چوناوه اره و اف دیلانه اش 14 پنگاوا پکتید 14 پنگاوا بله پیچه پی دست بید کد و بول راست چید و اوجی شوا دیلانه که تو شه سرطمه گرانجی انجام ده و رسمه که ناونجیجی بله و اف دیلانه خوشحالی و جنو ظلام انجام دن حکت به جیده نو که انجام دن داتش بس برینگی گلک دیلان هوا انجام دادن خلاکت بوریدا هندک شوان گلک پنگاو بون صناهی بون بس هندک شوان گلک پنگاو بون زحمت بون بس کیش کشونه صناهی هم زحمته یا صناهیه بس فکر کات ده هکت فکر باش گرد همین صناهی ما هند و فکری نشم همیه و بینه راجیدن هم جوره که دفع دیلان رساناتی انجام دن انجام دن و کی من زانیدن که ما مستوعد گلک خوشه بلا کوپلک استرانه بیش نه هند گل دنگی انجام دن درسته ما مستوعد سرمگران نکن نستران بیشم بس ما قول دنگی تویه دنگی تی خوشه بردیلانه دسترانه که بیشتر نکن اول جاری مبکن کراس خوهل دم پیچه که باتی که نکرد بشی دنانی پیشم دست بکن توسکه توزه توزه و جاره توزه توزه و توسکه توزه توزه و جاره توزه توزه و توسکه وره بدره و جانه وره بدره توزده گیریتی کمره و جانه وره بدره دنگ شوازی دادیتی اول شوازی رسم بود دست تو خوش و دنگ خوش ما مستا یاشون و گلکا جانه دیلانکا گلکا جانه بجا ام دو پتر وقت ها نگین از ما مسویت مده در که این هینی شامه جب دیانی شابین راجیم ده بلا کرم که سر چاوت کرم کن ما مستا دیلانا توسکه دیلانه که به راست دست بیتید و بلای چپ چید و هرواسا 14 پنگاوا بکتید نوکه جیب شوه که رسن دیلانا توسکه گل رتمه درست رتمه جی ویشوازیه 1 2 3 4 5 6 سر ویشوازی ده نوکه انجام ده هرواسا ما مستم قلیچت گیرین داش بیر نگین 1 ای 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 ویشوازی دیمایی دیدن نوکش دبره قناغه کادی چین آماده بن هاولان پشتی مب شوازه و رسن انجام داین نوکجی لوین شوازه که گلک گران دا انجام داین دا همزانن که چاو تتا دا بش کرن درسته؟ دا حاضری ما مستا؟ حاضرین 1 ای 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 جارکادی دوباره حاضر به ای 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 اره نوکه چین قناغادی که تو بکی انجام دی او دیفته دا انجام دن نوکه هاولان از ده انجام دم هر سرت مکی گران هنده دیف مده انجام دن هجمارتنا من بومنه و ما مستوار هل تبو هجمت هنده گل من بن بله آماده بن 1 هر گران ای 1 2 1 2 3 4 3 4
5 6 5 6 7 8 7 8 9 9 10 10 11 11 12 12 13 14 جب 13 راست 14 جرکادی جارکادی ما پنگاوا 7 و 8 جیک فکرن چنکو او پیچه که یاب زحمت دابشن درست انجام دین درسته؟ حاضر به ای 1 2 راست راست 3 4 جب جب 5 6 راست راست 7 8 جب راست 9 جب 10 جب 11 راست 12 راست 13 14 جب راست نکجی دچنا قناغا دیف دا امو هین بگ و ده انجام دین هر سرت مگی گران آماده بن بگ و مهین 1 ای 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 گلک باشه جارکادی هم نکده دوباره دو که جارا سرک انجام دین درسته؟ دو جارا و بشیوه که گیران 1 ای راست راست جب جب راست راست جب راست جب جب راست راست جب راست جارکادی 1 ای 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 بردام به 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 گلک باشه نوکه جدی چی نه قناغ آورده کاریا که گرنگ ترین قناغ ات قناغت مید فرکر ندا هر دیلانه که ام نیشه هوا بدین ام وردکاری دوی نیشه هوا بدین چونکی وردکاری ول دیلانت کد که سر بخویت یا خو ول گریتن جبر هنده اف قناغ گلک ها گرنگ دنو که سر وردکاری دیلانا توسکی آخوین دیلانا توسکی 6 پنگا و دوی آن 6 لوین دوی دست بکت خوجه هن دستت مجی ویشه وزید لون ای 1 2 3 4 5 6 ویشه وزی جارا کدی جمع دوباره کن گلمه حاضر به ای 1 دست 2 دست 3 4 5 6 جارا کدیشی هر دست وشی گل بند دستت خوشید گل 1 ای 1 2 3 4 5 6 درسته بله پنگا و ششه دگرانیامه همی کفته سر پر راسته ام ده زفرین بولای چپه پشتی هنگه ده پنگا وکه ها بجین ده بجین چپ راست همی پنگا و دی مد دو پنگاف مد گوتی راست راست چپ چپ وره نه پشتی پنگا و ششه ده بجین چپ راست و تا 7 8 بله و دستت مجید گل دیچ نه پشتی پشتی و ده زفر نه تمام حاضر بم همی پگوه ما گوتی شش هم گرانیاما کتی سر پر راسته حاضر به ای 6 هات 7 8 اف پنگاوه گلک و مهمه پنگاوه نهه دم ام پخوتینین ده پخو جارکل عردی دین پرخ پر راسته و جارا دویشی دل سینگی دین او فکه او دیلان و توسکش دیلان دی گلک جواستر لید کد جارکا دی گرانیاما سر پر راسته ده چین پنگاوه 7 و 8 حاضر به ای 7 8 حاضر به ای 9 10 جارکا دی بس 9 10 ما گوتی 7 8 به ما چه پیسینگی به ما بلنده شنال عردیه دی کعبیه به مف عردی کوید حاضر به ای 9 10 گلک باشه نوکه 11 و 12 13 و 14 مهر فکر کدیجی آن یا خصوصیات یا و دیلانه تایبتمندی و دیلانه ما گوتی 9 10 11 12 ده بجینه 11 12 12 به ما راست دیال پشتامه دیال دست ما فشاندنه
11 پیراسته دیسه هر پیراسته 12 فشاندن 13 پیچه پیده کوید 14 دی پیراسته بلن بید جاره کدی دست پی کنه و جاره که گلمه ام دید 6 7 دست بگین حتی 14 یعنی امن سرپی راسته امن سرپی راسته نکه حاضر به ای 7 8 9 10 11 12 13 14 نکه جاره که ام ده همیه پی وکن گل ورده کاریا حاضر به ای 1 2 3 4 5 زفره 7 8 9 10 11 12 13 14 دستی دوار گلک باشه نوکه جی دچینا قناقا دیف دا اموهین پیک و گرت میوه درست و ستراناوه ها رسه پشتی هم فری 14 پنگاوه آن لوینن دیلانا توسکه بوین و مورد کاریه دوار گرتی نوکه جید گل رتمه و درست شوه و رسن بلا موزیکه بید پیک و دست هوا بلند توزه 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 و جان توزه توزه و های توزه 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 و جان توزه توزه و های توسکه ورا بداره گرکه ورا بداره های توسکه ورا بداره گرکه ورا بداره های والله نهم بداره بلا نهم بداره های والله نهم بداره بلا نهم بداره های توزه دگیریت کمره توزه دگیریت کمره های توزه دگیریت کمره توزه دگیریت کمره های توزه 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 و جان توزه توزه و های توزه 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 و جان توزه توزه و های توسکه ورا و برواشا درکه ورا و برواشا های توسکه ورا و برواشا درکه ورا و برواشا های والله نهم براشا بالله نهم براشا های والله نهم براشا بالله نهم براشا های توزه دگیریت قماشا توزه دگیریت هرواسا دیلانا توسکه جی او دیلانه کش ناخ مروی در کوید راستی جی او خالک دا هبو که مگلک تکازی سرهنده کر که او فکر پنگاوا نهه دا پدوی گنجاندنه که گلک باش هیا اگر کسی که گنجاندنه که باش نبید ده پدوی گلک دوباره گرنه بید حتی بشد و دیلانه بشوه که درست انجام داد توزه دگیرید قماشا های توزه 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 و جان توزه توزه و های توزه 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 و جان توزه توزه و های های دیواره دیواره هم دینو دیواره های های دیواره دیواره هم دینو دیواره های کولانو بخیر بره هم دینو دیواره های کولانو بخیر بره هم دینو دیواره های درک خانی چپره هم دینو دیواره های درک خانی چپره هم دینو دیواره های چمین سرواره هم دینو دیواره اگر هم شلوی و نهی و آن یه لوینه و برای خود دینا دیلانا توسکه دی بینین گلک لوینه گلک دیلان دین کردی نوو دیلانا توسکه دهنه نمونه وکی بابلکانه زراوی که شیخانی لیگب ام وردکاری دیلانا توسکه بینجی آنجی و کلی نکو درست یا هیر بو دیلانا توسکه بکین گلک تایبدمندیته که نو دیلان دید کردی دادینن جبرنده جی اوه دیلان نوو که سربخوا که نوو توسکه هی نوو که تای یعنی سربخوا ورگرد یا بو دیلان توسکه او مفردید اوه دیلان کار سر کنه هم دینو دیواره های دیواره ساره و بانی هم دینو دیواره های دیواره ساره بانی هم دینو دیواره های دیدانم برتنانی هم دینو دیواره های دیدانم برتنانی هم دینو دیواره های ایجا سلیمانی هم دینو دیواره های ایجا سلیمانی
هم کدینو دیواره های دیواره سر کوخا هم کدینو دیواره های دیواره سر کوخا هم کدینو دیواره های دیدانم بر تخوخا هم کدینو دیواره های دیدانم بر تخوخا هم کدینو دیواره های ایجا خوشنگ و شوخا هم کدینو دیواره های ایجا خوشنگ و شوخا هم کدینو دیواره پشتی گو راهنرین ما بشوازه که گلک جان و بهیری لسر انجام دانا دیلانا توسکه راوستیان بیویاوی چنده و مفاجه ورگر بید و هینج بشن اوی دیلانه بشوازه وی درست انجام دن نوکه جی امو هینو دیلانا توسکه بشوازه وی رسن حتی امو هین دیلانا کان نیول دوره کادی بسپونسریا کافین گروپ گهینه اگوه بخاطره هوا
وای